جی بالکل، سجویں ملک ڈولا کہ استیں جیکب آباد ہم یوم عاشور کہ استیں انتہائی عقیدت و کہ استیں احترام ہم کہ استیں منین جیگیں۔ ضلع ہور کھنجی تے ضلع ہم کہ استیں 53 ہی کہ استیں، کم و بیش 53 کہ استیں ماتمی جلوس کہ استیں ہما کہ استیں برآمد بیوخاں۔ مرکزی ماتمی جلوس اگر ہور کھنجی تے ہما مرکزی ماتمی جلوس کہ استیں مرکزی امام بارگاہی کہ استیں نماز ظہرینی کہ استیں پھرک کہ استیں ہما کہ استیں درکفی، ہما کہ استیں وثی کہ استیں روایتی کہ استیں دگ کہ استیں ہمائی کہ استیں بیانا کہ استیں ہما قدیمی کہ استیں درگاہ پیر بخاری ہم کہ استیں ہما کہ استیں اختتام پذیر بی۔ سیکورٹی ہور کھنجی تے تقریباً کہ استیں 25 اچ کہ استیں گیش کہ استیں پولیس اہلکار ہما کہ استیں وثی کہ استیں سیکورٹی آ سر انجام کہ استیں دیغاں۔ ہما ہندائی کہ استیں جلوساں کہ استیں گزرگاہیں، ہما ہندا کہ استیں شہریاں طرفائی کہ استیں ہمائی خاطرہ کہ استیں نیاز ننگر ہے کہ استیں سبیل اہتمام بیسی ہیں۔ او دومی طرفا کہ استیں سندھ بلوچستان اگر سرحد پٹڑی ہور کھنجی ہما ہندا کہ استیں اے ٹائما ہما کہ استیں فل کہ استیں سیل ہیں، ہما ہندی کہ استیں آؤخیں روخیں کہ استیں مردمائی کہ استیں فل مانیٹرنگ بیگیں، ہمائی پھرا کہ استیں ہمان کہ استیں ہما ہندی کہ استیں اجازت ملغیں۔ سٹی ہور کھنجی، شہر ہور کھنجی، ہما ہندی کہ استیں جلوسیں کہ استیں گزرگاہیں، ہما ہندا کہ استیں تقریباً ہما ہندا ہر ہندم کہ استیں ہما ہر گھٹی تا کہ استیں سی سی ٹی وی کیمرہ جسو کہ استیں ہما کہ استیں ماتمی جلوسیں کہ استیں ہما ہندی کہ استیں مانیٹرنگ کھنغ بیگیں۔ 15 ہی کہ استیں گیش کہ استیں مانیٹرنگ روم قائم بیسیاں، ہما کہ استیں ماتمی کہ استیں جلوسیں کہ استیں گزرگاہ ہما ہندی کہ استیں بیگیں، ہمائی کہ استیں مانیٹرنگ کھنغا۔ ویڈیو جرنلسٹ وزیر احمد ء گواریا بشیر احمد بلوچ، وش نیوز، جیکب آباد۔